بلوچ یکجہتی کمیٹی کی جانب سے بلوچ نسل کشی کے خلاف نکلی مارچ کے بعد ملک بھر میں احتجاجی سلسلوں کا آج پانچواں دن ہے اور اس وقت پورے بلوچستان سمیت پورے پاکستان کے مختلف شہروں میں احتجاجی مظاہرے کیے گئے ہیں، جہاں پر بھرپور تعداد میں لوگوں نے شرکت کی ہے اور ہمارے ساتھ اظہار یکجہتی کیا ہے۔ اسی سلسلے کو آگے بڑھاتے ہوئے کل مشکے، آواران، اتھل، وندر اور حب چوکی کے علاقوں میں احتجاجی مظاہرہ کیا جائے گا۔ میں متعلقہ علاقوں کے تمام دوستوں، ساتھیوں اور ہمدرد بہن اور بھائیوں سے درخواست کرنا چاہتی ہوں کہ وہ اس احتجاج میں شامل ہو کر ہماری آواز بنیں، کیونکہ ہم آج 50واں دن ہے کہ ہم ادھر اسلام آباد میں احتجاج پر بیٹھے ہوئے ہیں اور ہم بلوچستان میں ہونے والے اس ظلم، جبر اور ناانصافیوں کے خلاف نکلے ہیں جو کئی سالوں سے ہم ان کو فیس کر رہے ہیں۔ تو لہٰذا جب ہم ایک آواز بنیں گے، تب ہماری ایک مضبوط آواز بنے گی، اور ہماری جب مضبوط آواز بنے گی، تب ہم انصاف حاصل کر سکیں گے۔ اس جدوجہد کو آگے بڑھاتے ہوئے، اس جدوجہد کو کامیاب کرنے کے لیے ہمیں آپ سب کے ساتھ کی ضرورت ہے۔ ہم یہاں پر بیٹھے ہیں اس امید کے ساتھ کہ پورے بلوچستان ہمارے ساتھ ہے اور اس ساتھ کو اپنی شرکت میں شامل کر کے ایک واضح ثبوت دیں کہ یہ نہ صرف کچھ عام علاقوں کا مسئلہ ہے، جبری گمشدگی کے لواحقین کا مسئلہ ہے، بلکہ یہ پورے بلوچستان کا مسئلہ ہے۔ ہم امید کرتے ہیں کہ ان تمام متعلقہ اداروں سے بھرپور لوگ نکلیں گے اور ان احتجاجی مظاہروں میں شرکت کریں گے۔ بلوچ راج، انچو کہ شما سرپدیں کہ تحریک ءِ مرچی پنجمی روچیں کہ ادا اے اسلام آباد ءِ سردی سرا پیر و عاجزیں مات، گونڈویں چک ادا نشتگاں وتی گار و بیگواہیں مردمانی آجوئی ءِ ہاترا۔ و اے تحریک ءِ سیمی پیز ءَ 7 جنوری ءَ بلوچستان ءِ مختلفیں علاقہاں احتجاجی ریلی بوتا و انگہ بوگا ایں۔ و ہمے بابت ءَ باندا حب چوکی، آواران، مشکے، اتل، وندر ءَ احتجاجی پروٹیسٹ و ریلی بیتیں۔ و ما چہ درست وتی مخلوق ءَ چہ ہمے دزبندی کناں کہ اے شمئے فرض ایں، اے شمئے حق ایں کہ شما درائیں وتی مات و گہارانی ہاترا، پہ وتی جند ءِ ہاترا کہ مرچی شمئے کسے گار نہ ایں، بوت کن باندا شمئے ہم بچ گار باں، باندا شمئے ہم برات گار باں۔ من چہ وتی بلوچ قوم ءَ ہمے دزبندی کنی کہ ہر کجا بوؤکیں احتجاجی ریلیاں بہر بزوریں و ادے مات و گہارانی توار جوڑ بہ بیں۔ و باندا حب چوکی ءَ 3 بجا بلدیہ ریسٹ ہاؤس، عدالت روڈ، لسبیلہ پریس کلب ءِ دیما یک ریلی کشگ بیتیں۔ و آواران ءَ 11 بجا مین بازار ءَ ریلی کشگ بیتیں۔ اتل ءَ 2:30 ءَ لاکڑا موڑ ءَ ریلی کشگ بیتیں۔ وندر پریس کلب ءِ دیما 11 بجا ریلی کشگ بیتیں۔ مشکے ءَ بوائز ہائی اسکول ءِ دیما 11 بجا یک ریلی کشگ بیتیں۔ ما ہر کجام علاقہ بوؤکیں مخلوق ءَ چہ دزبندی کنی کہ ہر کجام علاقہ ریلی، احتجاج، مظاہرہ بوگا ایں، اودا بہر بزوریں و ادے مات و گہارانی توار جوڑ ببیں۔ اے شمئے قومی پرز ایں کہ شما در بیائیں، وتی گسے مردمان در بکنیں۔ و اے شمئے وتی پرز ایں کہ شما وتی چک، وتی مات، گوار درستاں در بکنیں کہ تاکہ ادا نشتگیں پیر و عاجزیں مات، گونڈویں چک، شمئے گوار، شمئے ہمے سرپد ببن کہ شما آواں گوں قدم بہ قدم گون ایں۔ شمئے منت واراں، ہر کجا بوؤکیں ریلیانی بہر بزوریں۔